السلام علیکم، میں الطاف بلوچ تے تہاݙے میرے یوٹیوب چینل۔ تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کریں اڄ دی ویڈیو۔ تے ساݙے کول موسم کافی بارش دا موسم ہے، تقریباً رات کوں بارش وی آئی ہے۔ تے ہݨ تاں بدل ہے پئے، لیکن بارش کوئی نہیں، ہوا شوا اتنی تیز گھلی کھڑی ہے کہ بندے کوں ٻہوں ہی سردی لڳدی ہے۔ تے اتھاں لڳی ہے ساری سبزی۔ تے رات جیویں بارش دا پاݨی شاݨی آئے تے اتوں جمع تھی ڳئے تے کلی شلی کجھ خراب تھی ڳئی ہے۔ اتھاں ہݨ آئے ہک پاسا کلی کوں سیٹ شیٹ کیتے تے ہݨ ایکوں ایندے چ پاݨی شاݨی کڈھاسے۔ تے ایں سائیڈ تے وی زیادہ کلی خراب تھی ڳئی، کیونکہ ایں سائیڈ تے وی پاݨی اتے کھڑا رہیا تے اساں ہݨ دا پاݨی کڈھے، کلی تھوڑا سوراخ شوراخ کڈھ کے۔ تے ٻہوں ہی مزے دی تے ٹھڈی ݙیہاڑ ہے، ٻہوں زیادہ کافی ٹھڈی ݙیہاڑ ہے۔ اڄ اتنی سردی ہے کہ ٻہوں زیادہ سردی، نالے گھلی کھڑی ہوا، جیڑھی وجہ نال سردی زیادہ تھی ڳئی ہے اتھاں۔ تے بارش دے آوݨ نال اے موسم کتنا زبردست موسم تھی ڳیا۔ تساں تاں اے سین چیک کرو، کیویں تہاکوں سین لڳدا پئے۔ ٻہوں زبردست موسم اتھاں تھی ڳیا ساݙے کول تاں۔ ساݙی کݨک تیار تھئی کھڑی ہے، ہک ݙو پاݨی شاݨی اساں لا چھوڑن تے موسم تاں چیک کرو ماشاءاللہ۔ نال ایں سائیڈ دا موسم چیک کر، کتنا زبردست موسم ہے۔ اے صرف بارش دی آوݨ دی وجہ نال وی ہے خوبصورتی، لیکن اوں وی ٻہوں خوبصورت جگہ ہے، سارے ماحول ہے، گاؤں دا ماحول ہے۔ تے تہاکوں پتہ ہے گاؤں دا ماحول اوں وی زبردست ہوندا ہے۔ تو چیک کرو، سین چیک کرو، سین کتنا زبردست سین ہے ماشاءاللہ۔ اے کھجور دا درخت، کھجور، کھجور وی آہدے ہیں، تے کجھ اساں سرائیکی دے وچ سرائیکی لوگ خجی وی آکھدے نے کہ اے بھئی خجی ہے، تے کھجور ہی اساں آکھدے نے ایکوں۔ ماشاءاللہ، کتے چیک کرو کیݙے زبردست ہن۔ اے اساں ݙو ہی رکھے ہوئے ہن۔